السلام عليكم ورحمة الله وبركاته بندرا بجول بانشر منا من يعنى ملا مجرد انشر مني هو إن غبان هي غور إن شاء الله إذا نعرف هذه سبتن جد سيدا إن غم غولر دي حال الله سبحانه وتعالى لو ينو سبتن غش سبتن غولنا نخو جول ب إذا نجري جاو دي هند بندرا بهاديس غور تومن غنو لا نلا رسول الله صلى الله عليه وسلم أحب الناس buri yide de yimbe be ilallahi allah yani allah mo buri yide yimbe be fof anfa'uhum burdo be wawde nafge linnasi wonande yimbe be kala burdo wawde nafde yimbe be ko on allah buri yide wa habbul amal ku buri moyyu yide de golle fof ilallahi allah azza siddi wa jalla mawni golle kadi ganda den Allah buri yidde fofu woni sururun yudkhiluhu woni belamma enana nadum neddo ala muslimi juldo an juldo beltina bernde juldo dum kadi ko gollal ngal Allah buri yidde awwala yakshifu itta anhu gamako kurbatan cadele aw yaqdi anhu deynan walla yobana mo nyamande aw tatrudu anhu shu'an walla uriyutana mo hege wali amshiya niladawi wali an amshiya miyaha ما أخين وندو دي مسيط لي ونندو في حاجتنا حاج مودم دي ندو جولد جوغو حاج مدرو ميادي ممي حاج مودم يلا دي أحب بريدي دي إلي أمين أن أعتكف نبدل مي اعتكاف روفنا دي في هذا المسجد ودو جمع جمع مكوكا يعني أي مسجد المدينة جمع مدينة سهر الدور أي أي يادي ندو تولي جيجي حاج ولدهم ها حاج مهمتو wuro ne mo woni der jama makko he lewru mo le itikaf o yoman kaffa ghadabahu kala on mo ngandu da cikki o suudi tikere makko satarahu satarallahu awratahu ma al-sur ayyibaji makko wa man kadama ghaizahu kala chudda ni tikere mudum walau sa an yumdihu tawso wela no man kayne mo wayi sirude dum amdahu o sirilum mala'ahul mala'allahu qalba ma allahi bin berne makko raja'an yorte yawm al-qiyama o tikki walaw toyama on wa yoftade wasi yoftade o nyalo madange ma allah hibbin mu yani berne makko yorto o man masama akhi kala jadu le musidu mudum fi hajatin haju hatta tatahayya lahu ha haju humto asbata allahu qadamahu on baddudum dimma allah tabihin be pele mudum yawma nyalo mo ganda تزول الأقدام إن فرقه هو فلع وإن سوء الخلق أين بنقول جيك يفسد الأمل إن بنقول جيك بندو إن بنقول ويفسد كما يفسد هنا بنيرت الخل الأصل نجومري ستوي بنيغر يبا مهن بنيرت لمني في جيك بندو نون بنيرت قول الرأي عبد الله بن عمر أون حبري حديثه أون المحدث جيوتن لمكو ألباني كان لأجنم الصحابة صحبابي رضي الله عنه يولي على مبي ويولي على مبي لهرسهم دير لكل مبي على الداعات دوستار الله وما يقرب خربتنا من رجل الله يولي على عز وجل تدموني كثيرا هي ما يسألونك بنامن النبي النبي صلى الله عليه وسلم عن أفضل الأعمال بكي نامنا دي خلق بوري مؤيدي قولي وأكثرها قربتن هلك بوري واوجه بتند إلى الله الله تعالى تودو فكانت لهم إجابة النجابات النبي جابوا قال النبي صلى الله عليه وسلم سبنامني مامو قال البرنا المؤجد إخو بوري واوجه بتند الله جابوا وجن الأرض إن أرى تختلف إن سيرت باختلاف أسخاتهم إسيس قلهم ببئ وأهوال مجلوم من نامني لفه ونن الأرض جابوا تورم حسب al hali joomu e ko nandi hen wona jaabol gorulen o jaaboto e sabe namni mamu namgal baagal non namnal ngal ko gohal ko jaabol de ne certe o ma huwa aktharu naf'an ko jeewo ko buri heewde nafore li kulli wahidin minhum gohe mabbe fof wonko buri wawde nafde dum o jaabo dum dum jaabol mudum wona bangi wadde o fi hadha hadith o do hadith yaqulu in hala in bi annabi sallallahu alaihi wasallam نلادو نبيين أحب الناس بري يريد يمبي بي إلى الله الله ففق أنفهم للناس برد ويواود نفد يمبي أي أكثر قرد هود ما ينتفئ الناس بهم وغدا يمبي إلى نفترهم وهذا لمدو لا يقتصر على النفع المادي
dum do jono wonata nafore macher wonata nafore jawdisan faqat tan ala lakinahu yamtaddu li yashmula annahu bil ilmi nafone way wonde ha e gandal e won nafu bil ra'i ene won way wonde ha e yende neddo jogo miijo ara hollinma e miijo mudum dokka dum hen fere wala ko nandi hen e won nafu bin nasiha ene way wonde ha e nafore labnderu won nafu bil mashwara e nafore diso diral والنفو بالجاه النفو بمرتبة والنفو بالسلطان النفو تلامو ونحو ذلك نفو عندي على كل حال نياجي كل دم باودا نف دي بندي جوبلها نف دم نفلا دم سدي الله ويفو كل هذه دم بفود من صور النفو ومبادي نفور التي تزالو لا تجعل نواد صاحب واجوم يشرف أم تدر أمرين تدنغل هنغل بحب الله له الليدمو kono bandirabe wa habbul amal kubur mujjide budi yidede gollida la yalla sururun yudkhiluhu ala muslimin belamma mo ganduda neddo ene nana dum juuldo bala fere ha belkina juuldo honoma ay anna habbul amal kubur mujjide golle hiya sa'ada allati tudkhiluha ala qalbi almuslim woni weltare de ada nana e der bernde juuldo wa hadha dum do bandirabe yakhtalifu ene serta gadi bi ikhtilafil ahwal نو الهالي كيرتني والافراد يمي فقد يتحقق السرور في قلب المسلم او ين جج بلما ابرند جولد بسؤال اخيه عنه مثلا مسلم كنام نو متن كاري كم نو وجهن دوم نو نبل نبل جوم بند نام نو ما مسلم نام نو ما تن ان بل ما اي دوم تن وانا بل ما وقد يتحقق بزياره اخيه له انا وانا كدي جور يا دي جوم غرا شلمنا جوم دوم كدي نبل دوم وقد يتحقق بهدية أخيه له أنا بلا مكاد أنيل دمسي دمك كادو ودك أنيل دام دمك أنا بلا مو أنا نيم بلا من جل بلا مك وقد يتحقق أيضا أي بأي شيء سوى ذلك جل كيود أنا واي ونيرد بلا ما إبر نيتلو كلا خن دارم دوسا واجي دم واجي نيدم بند جود أنا بلا تروه هنتن ناتين جسون بندرادة أي بندرادة الأصل لست عنون أن تدخل سرور عليه بأي طريقة إصابات على كل هذا كلام باودا ودهنها بلشنا بند جود كان بلشن دم دموني قول للقل ألا بريد إن شاء الله تعالى أو يكسف عنه قربة ولا صدواوي إتن دمو شريل دي وندي نجتنا مدوم شريل دي ويهنا كي وهينا كجمع سيدة وني شريل الأزيمة مود التي منغنو دا توقي وصاحبها إن نو جومو في الهم والغم يا جمهورنا وندي سناري المتري أم بدأ في الهنجتنا بقوم ها سنة مكو المتري مكو يها ويهماني صداك الكتن أن يكشف لإتنة أن أخيه دا مسجد مدوم قربة شديد ويرفع ومتانه دا مكو غمه سنة مكو فقط وفق بذلك كان قد أحور دينام إدوم إلى أفضل الأعمال قول لبود مجد أولا يقضي أنه دينا والله يبنى من يمان مكو أي تقضي أن صاحب الدين دينه جم يمان يبنى مدوم وذلك في من يعجز عن الوفاء بدين ومغان دانه رنكو دو يبدي شريري كيفتي مدوم أو تطلد عنه جوان ولنديوهنا مهيج أي بإطعامين يمنام أو يتائه ولندقام ما يقوم مقام الإطعام كأين دروب خلاص يامدو ولأن أمشي أويميها مع أخي له ميادي مسلم في حاجة هاجمولم أحب بريد إلي أم من أن أسكف في هذا المسجد لدوف نظوم كادو جمع يعني مسجد المدي جمع مدينة شهرا له ففي قوله هذا كنقل مقلوب هذا إسار الكجوف إلى فضل المشي مع المسلمين في قضاء هواجم بند رابع جولد درار سر بندم جولد إن جوجي هاجو wara saramako wallamo toppihono mo ha haaji mako humto bandirabe koy golle mawude de Allah buri yidde jiya bandirabe wa taysir al-khafat lahum hatta jawaza hadha al-fadl bandirabe yo man kaffa ghadabahu kala shurdu tikere mudum sudidum satarahu Allah satara Allah wa rahma al-sur ayibaji mudum wa fihi ana hadi risad fiunude ila ma yajibu ka waddi an ya'khudha al-muslim li jaggatum juldo به نفسه يجد في تانمودم وقت الغرب ستكر عريما وجد في تانمك هو واسودك ونانون وفي ومن كف الغضب ومن كف الغضب من كف الغضب وكزم الغيظ ونجد في تكر مودم
وانا اغيبا ذلك طيبا باتن مودم كباتن بيل دي موجي او يوهيا خول باتن مودم اون تشودو تيكير مودم جاجيدو موتيو تيكير مودم او يباتن مودكم ستر الله عز وجل لعورتي مع الصوره مشرد مكو اي باجي مكو بونندي مكو اوي ومن كذم غيظه كلا اون تشودو تيكير مودم موتيدم ولو ساء ان يمديه امدا تواسو يدي سينو دي دوم واونو دوم سينو مال الله قلبه رجاء يوم القيامه ما لهب برنا مكو نجور في يوم جانو وهذا دوم دو خديو يما فضل ونقول من كذب غيظه لله اون تشودو تيكير مودو تو سبي الله نون وجلم ما استطاعتي تمحتنوني ان يمدي غضبه غيظه ومواورا يفتاد ومواورا ودي خاي غوراندا كونو داتشي وداتشي رسبي الله ان شاء الله سبو الله اجني مو وپدوم مو دنجوم جانو بنيرابي او يومن مسا ما اخيه في حاجه حتى تتهيا له اي حتى تقضى له اثبت الله قدمه يوم القيامه تزول الاقدام قال اون جيد مسيدو نجي حاجه او جري مسرمك ولي مو حاجه وكم تيما an saari ngeloma jango ma la tabitin pele ma ngene ganduda pele ene yani pergito sona tacce siraji an ma la tabitin pele ma insha Allah taala summa rifta qala nabiy sallallahu alaihi wasallam nilaadi wi wa inna su'al khuluqi yufsidu al amal kama yufsidu al khallu lasal o yijiku bondo ene bondo golle honono njumri yani no dumdo vinegar bonnirta njumri أي ختم النبي صلى الله عليه وسلم كميري هالا مودم كادو بهذه العبارة يودو تسكيا كادو هالا وهذا الإرسال يقول له في ونقول بعد أن أرسل أسائل إلى أهد الأعمال تقل ينو هالني أو نام نينو دمو كبولي مجد يقول لي وكأنه أراد أن يقول له نلادي يدي ويدي منون إن فعلت هذه الأعمال صالحة يدو قول لي مجد حسا وإيدهم هاقيني فإياك أن يفوتك حسن الخلق رينتنون hadama mankireede jikku mojjo ale sagu toppirda dum non tagal dum balade non golde mojjo inshallah taala sabu nyalade fa inna suwar khulqi ayni jikku bondo yufsidu la amal salihah sa goli golde mojje ha gayni tawi jikko ko bondo en way bonnude golle de fo inshallah banjalale o hokki yedo dum non nyalade sallallahu alaihi wasallam hono dum bonnyete dum o way kono hande njumri sa jetti dum a yuppi hen ko wiete yani vinegar tan yumri tayan bonan na tan wonde yumri dum wodi o yimo ila yani kama yufsidu al-asal ila wudiya alayhi al-khall fa alayka idhan dum non mo wati ma an tacceni be den to da su al-khuluq jiko bondo fa inna su al-khuluq jiko bondo yuhbitu al-amal na fuka golle wo yudi al-sawab na bunni yani baraji di jahala bashar wa fil hadith wodo hadith den jange hen al-hasu hirjinde ala makarim al-akhlaq jikkuji moji wa tahzir rentinde min su'il khuluqi jikku bondo non bandirabe inshallah taala en garjame nado assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.